اما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، اللہ رب العزت ذوالجلال والاکرام ارشاد فرمايو، قد افلح من تزکا۔ بيشڪ اهو ڪامياب ٿيو جنهن پنهنجو تزڪيو ڪيو، تقويٰ، پرهيزگاري، پاڪائي حاصل ڪيائين، ظاهري ۽ باطني پاڻ کي پاڪ ڪيائين۔ وذڪر اسم ربه، ۽ پنهنجي رب ڪريم جو نالو پڪاريائين، ورتائين، ذڪر ڪيائين۔ فصليٰ، ۽ پوءِ وري نماز پڙهيائين۔ مسلمان مومن جي لاءِ ڪاميابي جا ٽي شرط الله تعاليٰ جل جلاله ومن والاه هن آيتن ۾ ذڪر ڪيا. حالانڪه ٻين آيتن ۾ به الله تعاليٰ جل جلاله ومن والاه مومنن مسلمانن جي لاءِ ڪاميابي جا شرط بيان ڪيا آهن۔ قد افلح المؤمنون، ان کان اڳتي الله تعاليٰ جل جلاله ومن والاه انهن جا ٻيا مختلف شرائط، ان سان گڏ نماز به آهي، پر مخصوص طرح سان هن آيتن سڳورن جي باري ۾ توهان جي خدمت ۾ اڳ ۾ به مون ڪجهه عرض ڪيو آهي گذريل جمعن تي، ۽ ڪجهه اڄ عرض ڪيان ٿو۔ تقويٰ ۽ پرهيزگاري اصل مسلمان جو سرمايو آهي۔ رب العالمين جل جلاله ومن والاه هڪڙي هنڌ ارشاد فرمايو آهي ته انسان، انهن جا قبيلا، انهن جون قومون، انهن جون ذاتيون، انهن جا نسل مان الله تعاليٰ بنايا آهن، پر انهن کي انهي جي لاءِ نسلن ۾، قبيلن ۾ ۽ ذاتن ۾ تقسيم ڪيو اٿم ته جيئن انهن جي سڃاڻپ ٿئي۔ نالو هڪڙو ئي ڪيترن ماڻهن تي هوندو آهي، ڪيئن خبر پئي ته فلاڻي نالي وارو ڪير؟ پوءِ اها ذات سان سڃاڻپ ٿيندي آهي، ڀا فلاڻي نالي وارو فلاڻي ذات وارو۔ پر جي انهي مختلف ذاتن ۾ ساڳي ذات ۾ ساڳو نالو هوندو ته وري قبيلو پاڙو بابا فلاڻي پاڙي وارو۔ رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ٿو، توهان جون ذاتيون، توهان جا قبيلا، اوهان جو اهو معاملو قومن وارو صرف سڃاڻپ لاءِ آهي۔ انهي شيءِ جي الله پاڪ وٽ ڪنهن ذات پات جي خدا پاڪ وٽ عزت ناهي۔ هي بلوچ آ، هي سماٽ آ، هي فلاڻي قبيلي سان تعلق رکي ٿو، هي فلاڻي نسل جو آ، هي فلاڻي قوم جو آ، الله تعاليٰ فرمائي ٿو ته نه، ان جي مان وٽ قيمت ئي ڪانهي. ان اڪرمڪم عند الله اتقاڪم. الله تعاليٰ جل جلاله امن والو ارشاد فرمايو، توهان مان وڌيڪ عزت وارو، وڌيڪ مان وارو، شان وارو عند الله، الله پاڪ وٽ اهو آ، اتقاڪم، الله تعاليٰ فرمائي ٿو، جيڪو توهان مان وڌيڪ متقي ۽ پرهيزگار هوندو. جيڪڏهن توهان مان ڀلي ذات وارو ماڻهو آهي، ذات ته ڀلي آ، پر هو تقويٰ جي حساب سان، پرهيزگاري جي حساب سان پوئتي پيل آ، نه نماز آ، نه روزو آ، نه حلال آ، نه حرام آ، ڪجهه به نٿو سمجهي، ائين بس عام خلق ڇڙي وانگر گهمندو وتي ۽ ٻئي پاسي توهان جي نظر ۾ هڪڙو ڪم ذات ماڻهو آ، ڪمزور ذات آ، هن جي قبيلي جي عزت ئي ڪانهي ڪا. پر جيڪڏهن اهو متقي ۽ پرهيزگار آ، الله الله ڪرڻ وارو آ، خدا جي عبادت گذار ٻانهو آ، ذڪر ڪرڻ وارو آ، متقي ۽ پرهيزگار آ، رب ڪريم جو قرآن فرمائي ٿو، عند الله اتقاڪم، ان اڪرمڪم عند الله اتقاڪم، اوهان مان جيڪو وڌيڪ متقي ۽ پرهيزگار هوندو، ان جي مان الله پاڪ جي دربار ۾ وڏي عزت آ. معلوم ٿيو ته اصل شيء آهي تقويٰ ۽ پرهيزگاري، ڪنهن به کي به نصيب ٿي پوي، الله تعاليٰ جل جلاله امن والو جي فرمانبرداري ۽ تقويٰ ۽ پرهيزگاري به ان کي نصيب ٿيندي، جنهن کي خدا تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو جو خيال هوندو ته مان پنهنجي مالڪ کي رنجايان نه، پنهنجي رب کي راضي ڪيان. هاڻي رب ٺاهيس، هٿ ڏيس، پير ڏيس، زندگي عطا فرمائي، کير، پٽ، عزت، بخت، دولت، سڀ ڪجهه خدا ڏيس ۽ پنهنجي خدا کي وساري ڇڏي. الله تعاليٰ فرمائي ٿو، تون ته نمڪ حرام ٿي وئين جو مان رب کي ياد ئي ڪونه ٿو ڪرين پيو. تنهنجي ذات قبيلو ڪهڙي ڪم جو آ؟ تنهنجي ذات قبيلو تڏهن ڪم وارو آ جڏهن مان الله جي ذات بابرڪات کي ياد ڪرين. هڪڙي ڳالهه جي طرف مان اشارو ڪيان جيئن توهان کي وڌيڪ سمجهه ۾ اچي وڃي. درود منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. بخاري شريف جي حديث پاڪ آ. محبوب ڪريم عليه السلام جي پاڪ گهر واري مؤمنن جي ماء اما عائشه صديقه رضي الله تعالٰي عنها کان روايت آ، اها فرمائيندي آ ته منهنجو حبيب محمد ڪريم ڪڏهن ڪڏهن ايترو بيهي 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 پنهنجي رب العالمين جي عبادت فرمائيندا ها جو منهنجي حبيب ڪريم جا قدم مبارڪ سڄي پوندا ها. الله سائين کي به چوڻو پئجي ويو، يا ايها المزمل قم الليل الا قليلا. اي منهنجا حبيب ايترو ته نه بيهه، ايترو ته نه جاڳ، ايترو ڇو ٿو جاڳين؟ قم الليل رات جو ڀلي جاڳ، الله الله ڪر پر الا قليلا ٿورو ٿورو. يعني پاڻ کي تڪليف نه ڏي. اما عائشه صديقه ٿي عرض ڪري يا رسول الله! رب العالمين فرمايو آ ته مان تنهنجا اڳيان پويان گناهه معاف ڪري ڇڏيا، نه ڪو اڳ ۾ هيا، نه ڪو مان تنهنجا پوء ٿيندا، تون گناهن کان پاڪ نبي آن. رب به چوي ٿو ٿورڙو جاڳ، ايترو ڇو ٿا جاڳو، توهان جا پير سڄي ٿا پون پيا. حضور ڪريم جي ذات بابرڪات پنهنجي ڪنوار کي فرمائن ٿا عائشه! مون تي رب ڪيڏا ڪرم ڪيا آهن. سائين ڪرم سڄي جهان تي هن. پاڻ فرمائن ٿا جيڪي ڪرم خدا منهنجي مٿان ڪيا سي ڪنهن جي مٿان ڪونه ڪيائين. ڪو نبي ديهه جو، ڪو تعلقي جو، ڪو ضلعي جو، ڪو پرڳڻي جو. ڪو ڳوٺ جو، پر اهو به ايسيتائين جيسيتائين دنيا جي تختي تي موجود آ، پر جي جان ڇڏي وڃي، ان نبيء جي نبوت ختم آ، سلسلو پورو ٿي ويو، منسوخ ٿي ٿي وڃي پئي. مون تي رب ڪريم قرب ڪيا، تبارڪ الذي نزل الفرقان علي عبده ليڪون للعالمين نذيرا. رب العالمين جو قرآن فرمائي ٿو ته برڪت واري آ ذات رب جي جنهن نازل ڪيو فرقان کي يعني قرآن مجيد کي پنهنجي خاص محبوب ٻانهي تي ليڪون للعالمين نذيرا تان ته حبيب ڪريم يا اهو قرآن سڄي جهان جي لاء نذير بڻجي اچي. ساري جهان کي پيغام پهچائي. ڇا ٻيا نبي ڳوٺ جا، تعلقي جا، ديهه جا، ضلعي جا، مان محمد سڄي جهان جو. ۽ ٻيا ايسيتائين جيسيتائين دنيا ۾ هيا ۽ منهنجي لاء ڪيڏو ڪرم آ. انا خاتم النبيين لا نبي بعدي مان آخري نبي آهيان مان محمد ڪريم کان پوء ٻيو نبي هاڻي ايندو ئي ڪونه ڪو بس الله تعالي جي ذات بابرڪات فرمايو ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين الله تعالي جي ذات حبيب ڪريم جي ذات لاء فرمائي ڇڏيو ته منهنجو پيارو حبيب محمد مصطفيٰ آخري نبي آ، ان کان بعد ۾ ٻيو ڪو نبي ڪونه ايندو. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، عائشه صديقه ايڏو منهنجي مٿان الله پاڪ ڪرم ڪيو آ، جنهن ايڏو نوازيو ان لاء ڇو نه پير سجايان. قيامت جي ڏهاڙي ماڻهو ڪندا نفسي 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 نفسي. توبه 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 خدا ڪاوڙيو بيٺو آ. بار بار اعلان ٿيندو من الملڪ اليوم اڄ ڪنهن جي حڪومت آ ڪير بادشاهه آ ڪو ورندي ڪونه ڏيندو خدا جي ذات بابرڪات پاڻ فرمائيندو لله الواحد القهار اڄ مان واحد القهار جي حڪومت آ سڀن جون زبانون بند هونديون تالا لڳل هوندا ڪنهن کي ڳالهائڻ جي اجازت ڪانه هوندي. نبي ڪريم جي ذات فرمائن ٿا، انا خطيبهم، ان ٽائيم تي ڳالهائڻ وارو مان محمد هوندس. سبحان الله. حبيب الڪريم جي ذات بابرڪات ارشاد فرمائن ٿا، عائشه صديقه، ڪنهن به ماڻهوء جي ڳالهه ٻڌي ڪانه ويندي، ڪنهن به ماڻهوء کي ڳالهائڻ جو حق ڪونه هوندو، پر مان ان ٽائيم تي الله جي حضور ۾ سر سجدي ۾ رکندس. الله تعاليٰ فرمائيندو، ارفع راسک سل تعط، منهنجا حبيب مٿو مبارڪ مٿي کڻ، جيڪو گهرندين سو ملندوئي. گهر ته سهي، چئو ته سهي نه سائين. سر سجدي ۾ رکي پيو چوين سبحان ربي الاعليٰ سبحان ربي الاعليٰ، گهر نه ڇا کپئي، سل، سوال ڪر، تعط، توکي ڏنو ويندو. مان قرآن ۾ اڳي ڪونه چئي ڇڏيو آ، ولسوف يعطيک ربک فترضيٰ، تو تي قرآن نازل ڪري ڇڏيو هيم، ان ۾ ٻڌائي ڇڏيو هيم ته منهنجا حبيب مان رب توکي ايترو ڏيندس جو تون راضي ٿي ويندين. سرڪار دو عالم صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، عائشه صديقه! پوء ان ٽائيم تي انا اول شافع و اول مشفع، ان ٽائيم تي سڀ کان پهريان سفارش ڪرڻ وارو به مان هوندس ۽ سڀ کان پهريان جنهن جي شفاعت قبول ڪئي ويندي اهو به مان محمد ڪريم هوندس. ۽ پاڻ فرمائن ٿا، ان ٽائيم تي الله تعاليٰ مون کي مقام محمود ڏيندو. ڇا ڏيندو؟ چئو چئو ڇا؟ ڪجهه ڪم جون ڳالهيون به ٻڌو، سکو، ياد به ڪيو. ائين ٻڌي واعظ هليا نه وڃو. ڪڏهن ڪڏهن اسان کي به تڪليف ڏيو سائين اها ڳالهه ته سيکار، لکي ڏي، ڇا چيئي؟ اسان توهان کي ٻڌايائون توهان جي ڪم جون ڳالهيون آهن. نبي ڪريم فرمائيندا آهن، آذان اچي، آذان سان لفظ توهان به چوندا وڃو. مؤذن چوي الله اڪبر الله اڪبر، توهان به آهستي آهستي چئو الله اڪبر الله اڪبر. مؤذن چوي اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله، اوهان به آهستي چئو اشهد ان لا اله الا الله اشهد ان لا اله الا الله. مؤذن چوي اشهد ان محمدا رسول الله. اشهد ان محمدا رسول الله ته توهان به آهستي آهستي چئو اشهد ان محمدا رسول الله پر جنهن مهل مؤذن چوي حي علي الصلوة حي علي الفلاح ان ٽائيم تي چئو لا حول ولا قوة الا بالله العلي العظيم. پوء وري چوي الله اڪبر الله اڪبر لا اله الا الله ته توهان ساڳا لفظ چئو. آذان ختم ٿئي توهان چئو اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة انک لا تخلف الميعاد. حضور ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا آذان کان بعد ۾ آذان ختم ٿي وڃي ان کان پوء جيڪڏهن ڪو به منهنجو امتي اها دعا پڙهندو وجبت له شفاعتي ان جي شفاعت مون تي واجب آ. واجب جي معنيٰ قرض. ادا فلاڻي جا مون ڏي پئسا واجب هن معنيٰ قرض هن، جيسين تائين نه ڏيان تيسين تائين نه لهندا، ڏيڻا هن ضرور منهنجي مٿان واجب ٿي ويا، فلاڻي جا ڏوڪڙ مون تي آهن هاڻي اهي مون کي ڏيڻا هن، نبي ڪريم عليه السلام فرمائن ٿا، مان پنهنجي طرف کان پاڻ تي ان ماڻهوء جي شفاعت واجب ٿو ڪيان، ڪهڙي جي؟ او جيڪو آذان کان پوء آذان واري دعا پڙهندو، اها دعا پڙهندو ته مان رب ڪريم جو حبيب وعدو ٿو ڪيان ته تنهنجي شفاعت قيامت ۾ ضرور ڪندس. ادا هاڻي هيڏي نهار ٻڌاء سچ جنهن جي نبي ڪريم شفاعت ڪري تنهن جو ٻيڙو ترندو يا ٻڏندو؟ پوء پنهنجو ٻيڙو تاريو نه. ڪوشش ڪيو اها دعا ياد ڪيو. ڪتابن ۾ لکي پئي آ، نماز جي ڪتابن ۾ لکي پئي آ، پر جي نماز جو ڪتاب نه ٿو وٺين ته پنو کڻي آ ته لکي ڏئين، فوٽو ڪاپي ڪرائي ڏئين، ياد ڪر هڪڙي جمعي کان ٻئي تي ياد ٿي ويندئي. اها تنهنجي ڪم جي آ، اسان مولوين کي ڪو فائدو ڪونهي، توکي فائدو آ جي پڙهندين. ۽ ڪي ڪي بيوقوف ماڻهو وري ڇا چوندا آهن، ابا اها دعا ٺاهي آ ملن، هاڻي سائين ملان ٿا چون. اي الله سائين نبي کي وڏو درجو ڏجان اي الله سائين نبي کي وڏو درجو ڏجان هاڻي سائين الله کي ٿا هي سفارش ڪن الله نبي کي ڪونه ڏنو آ هاڻي هي ٿا پٽ ڏيارائن اها دعا نه پڙهجو بابا اها ملن ٺاهي آ. ابا هي الله جو گهر آ، وضو سان بيٺو آهيان، خدا جي حبيب اها دعا پاڻ سيکاري آ. امام الانبياء پاڻ ڏسي آ. باقي تون ٿو چوين ته ڪهڙو درجو رهيل آ جيڪو نبيء کي اڃا ڪو نه مليو آ، ان جي لاء اچ ته قرآن کان پڇون پوء جيئن قرآن چوي تيئن ڪيون صلات پڙهه ته قرآن ٻڌايانء. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. اوهان قرآن شريف تي ته ڀروسو آهي نه؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، فتهجد به نافلة لک عسيٰ ان يبعثک ربک مقاما محمودا. اي منهنجا پيارا حبيب! ٻي امت تي پنج نمازون فرض هن پر تو محمد مٺي تي ڇهه نمازون فرض هن. يا الله منهنجي مٿان وري ڪهڙي وڌايئي؟ الله تعاليٰ فرمائي ٿو، فتهجد به پنجن نمازن کان علاوه تهجد به پڙهه. ڪتابن لکيو آ ته اها نماز حضور جي مٿان پنجن نمازن کان زائد واجب هئي، لازم هئي حبيب جي مٿان پاڻ ضرور پڙهندا ها. الله تعاليٰ فرمائي ٿو انهي ۾ پاور ڪهڙو رکيل آ؟ انهي نماز تهجد واري ۾ پاور ڪهڙو آ؟ الله تعاليٰ فرمائي ٿو، عسيٰ. عنقريب ان يبعثک اهڙو وقت اچي ٿو جو مان رب توکي ويهاريندس ڪهڙي جاء تي مقاما محمودا اهڙي جاء تي مان توکي ويهاريندس جنهن جاء جو نالو هوندو مقام محمود. ڪو ويهي تخت تي، ڪو ويهي ڪرسيء تي، ڪو ويهي ڪوچ تي، ڪو ويهي صوفي سيٽ تي، ڪو منهنجا ادا ويهي پلنگ تي، ڪو ويهي بنگلي تي، ڪو ويهي عرش تي، ڪو ويهي فرش تي. پر الله تعاليٰ فرمائي ٿو، عسيٰ ان يبعثک ربک مقاما محمودا، منهنجا حبيب ڪريم مان تنهنجي لاء مخصوص ڪري ڇڏيو آ، اهو وقت اچڻ وارو آ، آيو ناهي، اڃا ايندو، ڪهڙو؟ مقاما محمود، اهڙو مقام جنهن جو نالو آ مقام محمود، ان کي مقام محمود ان جي ڪري ٿو چئجي، جڏهن مصطفيٰ طٰها جو تاج پائي، ما زاغ البصر وما طغيٰ جو سرمو پائي، يا ايها المزمل ۽ يا ايها المدثر جي چادر ويڙهي ان مقام تي ويهندو ته آدم کان وٺي ڪري قيامت تائين آخري انسان تائين سڀ چوندا واه واه. سڀئي ساري ثنا ڪندا سبحان الله ۽ محبوب ڏي به نهاريندا وري ان مقام ڏي به نهاريندا ان مقام محمود کي الله اهڙو سينگاريندو جو سڀئي چوندا ته ان مقام جو لائق آمنه جو لال آ ٻيو آهي ئي ڪونه ڪو. انهيء جاء تي ويهڻ جو حقدار آ ته مصطفيٰ ڪريم آ. ابا اهو ڪڏهن ٿيندو چئو قيامت ۾؟ چئو ڪڏهن ٿيندو؟ الله تعاليٰ اهو مقام حبيبن کي ڏيندو. الله سائين هتي دنيا ۾ اهو ڪونه ڏنو آهي ڇو ته اها شيء دنيا جي ناهي. هڪڙي شيء دنيا جي آهي سا دنيا ۾ ملي ۽ ٻي اها شيء آهي جيڪا پوء ملندي. توهان اسان الله ته ڏيندو الله جو وعدو سچو آ چئو الله جو وعدو ڏيندو ضرور ڏيندو الله جو وعدو سچو آ پر پاڻ به ڀاڱي ڀائيوار ٿا ٿيون. الله تعالي جي دربار ۾ اسان ڪيون اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته اي منهنجا مولا جنهن مقام محمود جو تو منهنجي مٺڙي محبوب محمد ڪريم سان وعدو ڪيو آ اهو به ڏجانس. الله ٿو چوي تون ته چوين يا نه چوين مان ڏيندس پر تو سفارش ڪئي آ توکي به ثواب عطا ڪندس. ڪهڙو ثواب ڏيندين منهنجا مولا رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ٿو ڏيڻو ته مون کي به آ پر تو به جو منٿ ڪئي آ ته تو واري منٿ ضايع ڪانه ويندي ان جي صدقي تنهنجي رسول الله شفاعت ڪندو. هاڻي اهو چوڻ وارو ته بيوقوف چئبو نه، جيڪو چوي ٿو ته اها دعا هٿرادو ٺهيل آ، ڪهڙو درجو رهيل آ، نبي ڪريم کي ڪهڙو مقام باقي نه مليو آ جو توهان سفارش ٿا ڪيو، پوء تنهن جي معنيٰ ته صلات به نه پڙهو. صلات پڙهبي يا نه؟ مان ٿو چوان ته مسلمانن جو ڪو به اهڙو فرقو ڪونهي جيڪو صلات کان جهلي. سمجهو ٿا نه سائين؟ ڪي چوندا آهن اللهم صل علي سيدنا محمد ڪما صليت علي ابراهيم وعلي آل ابراهيم انڪ حميد مجيد ادا ٺيڪ آهي اها به صلات آهي. ڪي چوندا آهن اللهم صل علي محمد وآل محمد ادا ٺيڪ آهي اها به صلات آهي. ڪي وري چوندا آهن الصلوة والسلام عليڪ يا رسول الله الصلوة والسلام عليڪ يا حبيب الله الصلوة والسلام عليڪ يا رحمة للعالمين الصلوة والسلام عليڪ يا شفيع المذنبين اها به صلات آ منهنجا دوست پوء جهڙي به صلات پڙهو آهي ته صلات پر مطلب ڇاهي؟ اللهم اي الله صل علي محمد منهنجي مٺڙي محمد تي درود موڪل صلات موڪل رحمت موڪل. تون ڪهڙو وڏيرو آ جو تون ٿو چوين موڪل الله ڪونه ٿو موڪلي ڇا؟ ڪونه سمجهيو ڪونه سمجهيو ادا ڪونه سمجهيو. صلات پڙهندا هو؟ هٿڙو مٿي کڻجو مان ڏسان. سڀئي پڙهندا هو نه؟ ڇا چوندا هو؟ اللهم صل علي سيدنا مولانا محمد اي منهنجا مولا اسان جي سيد سردار محمد مٺي تي صلات موڪل. تون ٿو چوين شاهه پر مان الله ڪونه ٿو موڪليس ڇا؟ نه چئو. ڇو ٿو چوين؟ جڏهن الله موڪليس ٿو تون ڇو ٿو چوين؟ توکي خبر آ محبوب فرمايو آ من صلي علي جنهن منهنجي مٿان صلات پڙهي واحدة هڪڙو ڀيرو صلي الله عليه عشر مرات الله تعالي جي ذات بابرڪات ان صلات پڙهڻ واري تي ڏهه رحمتون موڪليندو آ ڏهه گناهه معاف ڪندو آ. ڏهه درجا بلند فرمائيندو آ. ڏھ دنيا جون حاجتون ان جون پوريون ڪندو آ. ڪيڏو فائدو ٿي ويو. معلوم ٿيو ته الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والو پنهنجي حبيب تي صلات پڙهي ٿو پر اسان کي سفارش مان فائدو اسان کي آ. محبوب ڪريم تي هونء ئي خدا صلات موڪلي ٿو پر اسان سفارش ڪيون ٿا ته خدا راضي ٿو ٿئي ته منهنجي حبيب جا اهي به سفارشي آهن. حالانڪ حبيب کي ڪنهن جي سفارش جي ضرورت ڪانهي پر اهو به منهنجي حبيب جو ان لحاظ سان هڪڙو مقام ۽ مرتبو آ، شان ۽ مان آ جو رب ڪريم جي ذات سڄي جهان کان پنهنجي حبيب تي صلات پيو ٿو پڙهائي پيو. منهنجا دوست اوهان کي خبر آ نه ته يوسف پئي وڪاڻو. سهڻو يوسف چئو سبحان الله. هل من مشتر يشتري هذا الغلام الجليل الجميل پڙهو پيو اچي آهي ڪو جيڪو يوسف کي خريدي هي سهڻو ڪو وٺندو؟ اچي سيٺ گڏ ٿيا. هڪڙي چيو لک روپيو، ٻئي چيو نه 2 لک، ٽئين چيو نه 4 لک، ٻئي چيو نه 5 لک، ائين جو ملهه وڌيو ته سڀن چيو بابا هاڻي ائين ٿا ڪيون جو هڪڙي تارازي جي پڙ ۾ يوسف ويهاريو، ٻئي پاسي هيرا موتي سون لکو پوء جنهن کي يوسف عليه السلام سون جي تور تي ملي تنهن کي ڏئي ڇڏيو. ملهه وڌي ويو. اها شهر ۾ ڳالهه پهتي، اچي ماڻهو واپاري گڏ ٿيا، خرجينون ڀري آيا، هيرن جون، موتين جون، سون جون. ڪراڙي هڪڙي ويچارڙي ان کي به خبر پئي. ان ڇا ڪيو، گهر ۾ ٻيو ته ڪجهه ڪونه هو، سٽ پيو هو، سٽ. منهنجا ادا سٽ جو ڍيرڙو کنيائين، اچي انهي قطار ۾ بيهي رهي آ. هڪڙي پاسي سون، چاندي، هيرا، موتي، ٻئي پاسي سٽ. ڪراڙي جا هٿ ڏڪن پيا، سٽ جو ڍيرو جهليو بيٺي آ. اما تون ڇو آئين آ؟ ان سٽ کي ڇا ڪندينء؟ ابا مان به يوسف جي خريدارن ۾ آهيان. اما هوڏي نهار، سون، چاندي، هيرا، موتي، جواهر پيا آهن. ان ڍيري مان انهي مان توکي جيڪو ٽڪي جو آ، ان مان ڇا يوسف ملندو؟ چوي ٿي، هائو، مون کي ڪونه ملندو، ڪونه ملندو، ڪونه ملندو، پڪ آ، پر منهنجو اهو ته عقيدو آ، هن الله جي نبيء جي خريدارن ۾ منهنجو به نالو لکيل هوندو. الله جا نبي عزت وارا، جو الله جا نبي ان جي خريدارن ۾ ڀلي پوء نه خريد ڪري سگهان، پر تمنا ته آهي نه. ياد ٿي، ٻه جمعا اڳي ٻڌايو هومانء. وسري ويو، وري يادگيرو ڏيارايائين. بادشاهه جي ڳالهه، وڏو ظالم هو. هڪڙي دفعي منهنجا دوست عزيز هو جهان ڇڏي ٿو وڃي. مري ويو. مرڻ کان پوء هڪڙي ماڻهو هن کي خواب ۾ ڏٺو. ابا ڪهڙو حال ٿي بادشاهه؟ چي يار جنت ۾ آهيان. اڙي ههڙو تون ظالم تون جنت ۾ ڪيئن وئين؟ چي ها هيس دوزخي، ڏاڍو ظالم هوس، پر مون کي الله تبارڪ و تعاليٰ هڪڙي ڳالهه جي ڪري جنت ڏني آهي. ياد اٿو نه؟ ڪهڙي ڳالهه؟ چي ڳالهه اها هئي ته هڪڙي ڏهاڙي پنهنجي لشڪر کي گهرايم ته هٿيارن سوڌا بيهو ته مان معائنو ڪيان. لشڪر ڏي نهاريم، ٽڪري تي چڙهي، سبحان الله هزارن جي تعداد ۾ لشڪر هو، ڏسي ڏاڍو خوش ٿيس ۽ دل ۾ شوق پيدا ٿيو ته هاء هاء جيڪر مان رسول الله جي زماني ۾ هجان ها ته هن لشڪر سوڌو مان رسول الله جي خدمت ڪيان ها، محبوب ڪريم جي مدد ڪيان ها، حبيب جي فوج ۾ شامل ٿي ڪري غلامن ۾ نالو لکايان ها. اڄ هيڏو لشڪر مون کي آ، جيڪر حبيب جو زمانو ملي وڃي ها ته مان به جيڪر ڪمائي وڃان ها. رب العالمين فرمايو، هئين ته ظالم، هئين ته جهنمي، پر تو هڪڙي تمنا ڀلي ڪئي ته محبوب جي زماني ۾ هجين ها، اچ ته معاف ڪري ڇڏيان. يار جنت رڳو انهي ڪم جي ڪري ملي آ جو نيڪ نيت ڪيم، نيڪ ارادو ڪيم. ابا هن مائيء کي به نيڪ نيتي جو ثواب ملندو يا ڪونه ملندو؟ ضرور ملندو، نيت ڀلي آ، سٺو ارادو آ، سٺو ڪم آ. هاڻي جيڪڏهن تنهنجي نيت اها آهي ته مان به ثواب ڪمايان، الله راضي ٿئي ۽ الله جو حبيب راضي ٿئي ۽ مان پنهنجي هٿرادو ته شيء ڪونه ٿو پڙهان، اها ٿو پڙهان جيڪا مديني جي مير سيکاري آ. اچو ته مان ڏيکاريان هڪڙي حديث نه، ڪيترا حديثن جا ڪتاب آهن. جن ۾ رسول الله جا اهي لفظ پاڻ پيغمبر ڪريم ڏسيا آهن، اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت سيدنا محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة وابعثه مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته يوم القيامة انک لا تخلف الميعاد. هاڻي مديني جو مير ڏسي اسان پڙهون يا نه پڙهون؟ پوء جيڪو توهان کي جهلي ته بابا نه هٿرادو ٺهيل آ سو بيوقوف آ ان کي ڪا خبر ڪانهي ڪا. الله جي رحمت مان اميد نه لاهيندا ڪيو ۽ توهان کي دعا گهرڻ جو ڏانء اچي ويو ته ڪم ٺهي ويندا. ۽ جنهن ڪنهن کي به دعا گهرڻ ڪانه ايندي اٿو. هڪڙو واقعو ياد ٿو اچي، مون ڪلهه پڙهيو آ تازو. درود پڙهه ته ٻڌايانء. هڪڙو بدوي هو. بدوي سمجهو ٿا؟ بدوي ڪير آ؟ هروڀرو ها کڻي ڪيو. بدوي معنيٰ جيئن پاڻ چئون ٻهراڙي جو جهنگلي. سمجهو ٿا نه ٿا؟ بدو، جهنگلي، ٻهراڙي جو ماڻهو هيو مسلمان. رسول الله جي خدمت ۾ آيو. السلام عليڪم وعليڪم السلام حضور جي قدم بوسي ڪري ويهي رهيو. سرڪار دو عالم عليه السلام فرمايس ڪو سوال آهي؟ ها قبلا سوالي آهيان. ڇا کپئي؟ قبلا سواريء جو اٺ ڪونهي، سواريء جو اٺ ڏي. پاڻ فرمايو کي ڀلو اٺ ڏيوس. واما السائل فلا تنهر الله تعاليٰ جي قرآن ڪريم فرمايو آ محبوب کي رب ٿو چئي منهنجا مٺڙا سواليء کي خالي نه ڇڏ. جهڻڪ نه ڏي، دڙڪو نه ڏي، ڇڙٻ نه ڏي. جيڪڏهن ڪو تو وٽ سوالي اچي ته سواليء جي جهولي ڀر ڏي. هيڏي نهاريو، هيڏي هيڏي نهاريو سڀئي سوچو، ڪير ٿو چوي؟ ڪنهن کي ٿو چوي؟ سوچو بابا سوچو، ڪير ٿو چوي؟ ڪنهن کي ٿو چوي؟ ڇا ٿو چويس سواليء کي؟ معلوم ٿيو ته رسول الله وٽ سوالي ٿي وڃڻ گناهه ڪونهي. محبوب وٽ سوالي ٿي وڃڻ شرڪ ناهي. الله جهليس ٿو ته جهڻڪ نه ڏي. ماڻهن کي جهلي ها ته رسول کان نه گهرو، نه گهرو، رسول ڇا ڏيندو؟ پر ان آيت مان سوال منهنجا دوست اسان جي عقيدي جو نڪري ٿو. اسان کي معلوم ٿئي ٿو ته رسول الله کان گهرڻ به جائز آ. ۽ رسول الله کان رڳو گهرڻ جائز ڪونهي پر قرآن ڪريم مان اهو به ثابت آ ته رسول الله کان گهربو آ ته نبي ڏيندو آ. نبي جيڪي چون ٿا ته نبي کي طاقت ڏيڻ جي ڪونهي سي قرآن کي نٿا سمجهن. تن کي قرآن جي علم جي خبر ڪانهي. اگر انهي آيت تي غور ڪن ها واما السائل فلا تنهر منهنجا حبيب سائل کي جهڻڪ نه ڏي، خالي هن کي نه ڇڏ، هن کي جو ڪجهه تو وٽ آ سو عطا ڪر. ان مان معلوم ٿيو ته رسول الله کان سوال ڪرڻ به منع ڪونهي ۽ نبي ڪريم کي ڏيڻ جي به طاقت آ ۽ محبوب وٽ سوالي خالي ڪونه ويندو آ. انهي کي نه ڪو شرڪ چئبو نه ڪو بدعت چئبو. هن ڇا گهريو؟ اٺ. قبلا اٺ ڀلو ڏي. الله جي حبيب جو رحمت جو درياهه جوش ۾ آ. او اما ٻيو ڇا کپئي؟ سبحان الله. هن ڇا گهريو؟ ٿڪجي پيا آهيو؟ هن ڇا گهريو؟ حضور ڇا ٿا فرمائن، او اما ٻيو ڀلا، جيڪڏهن اڃا ٻيو کپئي ته ٻيو به ڏيانء. هائو قبلا، ٻچڙا ننڍڙا هن، مسڪيني حال آ، ٻڌڻ لاء ڪجهه به ڪونهي، رکي ماني کائي کائي گلا سور ٿو ڪري، اي الله جا حبيب ڪو سوئو آ جانور، ڪا ڍڳي آ ته ڏياراء، ڪا ٻڪري آ ته ڏياراء، ڪا ڏاچي آ ته ڏياراء. کير وارو جانور ڏي. ڇا ڏياراء؟ کير وارو. حبيبن ڪريمن صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات فرمائن ٿا، ڀلي کان ڀلو جانور جيڪو پنهنجي بيت المال ۾ کير وارو هجي، ڏاچي آ ڀلي ته واڄوس، ڍڳي آ ته واڄوس، ڪا ٻڪري آ ته واڄوس، هن جي تمنا پوري ٿئي، جيئن چوي تيئن ڪيو. منهنجي محبوب ڪريم جي ذات جو رحمت جو درياء جوش ۾ آ. پاڻ فرمائن ٿا، او اما! ڀلا اڃا ڪو ٻيو ڪجهه کپئي ته چئو، چي قبلا بس. ڇا چيائين؟ فڪر هر ڪس بقدر همت اوست. جنهن جي جيتري اوقات هوندي اهو ويچارو اوهڙو ئي سوال ڪندو. بدوي هو، ٻهراڙي جو هو، سادڙو هو. حبيبن ڪريمن جو رحمت جو درياء پيو چئي ٿو گهر، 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 ڇا کپئي ڏيانء. منهنجا ادا هڪڙو اٺ ورتئين، ٻي ڪا سوئا ورتئين، ڏاچي ورتئين يا ڪا ٻڪري ورتئين ۽ ٽيون دفعو سائين پيو چئي اڃا گهر ته چئيسين بس. حضور فرمايو، الله اڪبر! تون ته ان بني اسرائيلن جي هن ڪراڙيء کان به چٽ آن. بني اسرائيلن جي پوڙهي، ان کان به تون چٽ آن. ويچارو وائڙو ٿي ويو، چي قبلا! ڇا ڳالهه آ؟ اصحابن چيو، قبلا ٻڌايو ڇا ڳالهه هئي؟ درود پڙهه ته ٻڌائي. وري ٻيهر اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله امن وارو جو حبيب فرمائي ٿو ته موسيٰ عليٰ نبينا عليه السلام بني اسرائيلن جو نبي آ، وڏو جليل القدر نبي آ. الله پاڪ موسيٰ عليه السلام کي حڪم فرمايو ته پنهنجا بني اسرائيل وٺي فرعون جي ملڪ مان نڪر. فرعون جي ملڪ کي ڇڏ. پنهنجي قوم بني اسرائيل پاڻ سان وٺي ٻئي ملڪ ڏي وڃ. حاضر منهنجا مولا! اڳيان الله جو نبي روانو ٿيو. منهنجا دوستو سامهون نيل ندي اچي وئي. درياء اوج تي آ. الله جو نبي بيهي رهيو. رب ڪريم جي دربار ۾ عرض ڪيائين، يا الله حڪم آ ته درياء پار ڪيان. پل ڪانهي، ٻيڙي ڪانهي. حڪم تنهنجو هاڻي ڪاڏي وڃان؟ رب ڪريم جي ذات بابرڪات فرمائي ٿو، پيارا موسيٰ! جيڪا تنهنجي هٿ ۾ لٺ آ، اها ڏاڍي ڪم واري لٺ آ. ان لٺ کي هن درياء جي مٿان اڇلائي هڻ، زور سان پاڻيء کي هڻ. تو سان 12 قبيلا هن، هڪڙي هڪڙي قبيلي سان هزار هزار ماڻهو هن. 12,000 ماڻهوء جي فوج وٺيو ٿو وڃين. هڪڙي هڪڙي قبيلي جو هڪڙو قومي سردار آ. لٺ هڻڻ تنهنجو ڪم آ. درياء کي چيري ان مان 12 رستا ٺاهڻ مان الله جو ڪم آ. الله جي نبي موسيٰ عليه السلام پاڻيء کي لٺ هنئي، پاڻي جيئن نه برف ڄمي هيئن بيهندي آ، ائين پاڻي باقاعدي برف وانگر ڄمي بيهي رهيو، پاڻي جو ڦڙو هيڏي هوڏي ڪونه پيو وڃي، 12 رستا سرنگهون ٺهي پيون، سرنگهون جيئن سرنگهه ٿيندي آ، الله تعاليٰ جي نبيء سڳوري پنهنجي پنهنجي قبيلن کي فرمايو، پنهنجا پنهنجا اٺ، گهوڙا، تنهنجو هو آ، تنهنجو هي آ، تنهنجو هي آ، ان درياهه کي پار ڪري پرين ڀر پهتا، هاڻي هلو، پاڻي بيٺو آ. جيئن هيو الله جي نبي جي لٺ لڳڻ سان اڳتي جو هليا ته دڳ ڀلجي ويا. هڪڙا هيڏي پيا وڃن، ٻيا هيڏي پيا وڃن، ٻيا پوئتي پيا ڇڪن، ٽيا اڳتي پيا هلن. اي پيارا موسيٰ نبي! هاڻي درياء به ٽپيا آهيون، پر اڳتي رستو ڪونه ٿو ملي. وادي ۾ ڦاسي ويا آهيون، ڪاڏي هلڻو آ؟ الله پاڪ جو پيارو نبي! الله پاڪ جل جلاله امن وارو جي دربار ۾ سر بسجود ٿيو آ، يا اله العالمين درياء به ٽپيا آهيون، هاڻي پهاڙ جهنگل واريء ۾ ڦاسي پيا آهيون، ڪاڏي وڃون، دڳ نه ٿو هٿ اچي. الله پاڪ جل جلاله امن وارو فرمايو، موسيٰ ڪونه ملندوئي دڳ، ڇا به کڻي ڪري سڄو زندگي تي گهمندي دڳ نه ملندوئي. دڳ تڏهن ملندي جو سهڻو يوسف عليه السلام انهي ملڪ ۾ ستو پيو آ، ان جي قبر مبارڪ آ، ان الله جي نبيء جي قبر تي وڃ، ان دعا گهري هئي ته مولا موسيٰ کي چئجان ته منهنجو لاش ڪڍي پاڻ سان کڻي هلي، جيسيتائين يوسف جو لاش پاڻ سان کڻي نه هلندين دڳ نه ملندي، ان جي قبر هٿ ڪري لاش ڪڍي پاڻ سان کڻي وڃ ته دڳ ڏيانء نه ته ڪو نه ڏيندوسانء. سائين ڪاٿي آ؟ الائي ڪاٿي آ؟ الله تعاليٰ فرمائي مان نه ڏسيندوسانء. چئي پوء مان تون نه ڏسيندين باقي ڪير ڏسيندو؟ الله تعاليٰ فرمايو ڪوشش ڪر. انهي تنهنجي بني اسرائيل ۾ کوڙ ماڻهو اٿي ڪنهن کي خبر هوندي پڇا ته ڪر. مڙئي ڪم پيو ٺهي. ابا سمجهو ٿا نه سائين مڙئي ڪم پيو ٺهي. حضرت موسيٰ عليه السلام پڙهو گهمايو بابا مولا پاڪ جو هي حڪم آ دڳ نه ملندو موسيٰ عليه السلام کي الله جو حڪم آ مان رب جو نبي آهيان رب ٿو چئي ته سهڻي يوسف جي قبر آ الله جو نبي موسيٰ عليه السلام کان اڳي جهان ڇڏي ويو هو اهو هتڙي دفن آ الله جي نبي جي دعا قبول آ حضرت يوسف عليه السلام جو جيسيتائين تو لاش کڻي پاڻ سان نه هلنداسي دڳ نه ملندو. هاڻي آهي ڪو جيڪو توهان مان به حضرت يوسف جي قبر جي نشاندهي ڪري؟ هڪڙي ڪراڙي اٿي چئي مون کي خبر آ. پوڙهيء ڇا چيو ته مون کي؟ سائين مان کي خبر آ. موسيٰ چيو وارو ڪر ڏس ته پوء ڀلا ڪڍئونس ته هلئون. چيائين ائين مفت جو ڏسڻ ٿورو آ. بس تو چيو هاڻي ڏسيانء ڪانه ڏسيندس. ڀلا ڪو ڪم ڪار؟ چي ها. ڪهڙو ڪم آ؟ اي پيارا موسيٰ مون سان وعدو ڪر ته قيامت ۾ جنت ۾ پاڻ سان گڏ رهائيندين. جيڪڏهن اهو وعدو ڪرين ته پوء ڏسيانء نه ته ڪونه ڏسينديسانء. موسيٰ عليه السلام فڪر ۾ اچي ويو ته جنت ۾ نبي سان رهڻ ۾ مان کي ته اعتراض ڪونهي پر خدا رهائي الائي نه، مان هائو ڪري وجهان ۽ خدا نه رهائي ته نبيء جي ڳالهه ڪوڙي ٿي پوندي. ان جي ڪري موسيٰ عليه السلام چپ ٿي ويو، نه ڪو ها پيو ڪري نه ڪو نه پيو ڪري. الله تعاليٰ جي ذات بابرڪات جبرئيل کي موڪليو، او جبرئيل ڀڄ، دير نه ڪر، منهنجو ڪليم فڪر ۾ آ، وڃي ڪليم الله کي چئو موسيٰ خرچ ته تنهنجو ڪونهي، ها تون ڪر مان رهائيندوسانس. موسيٰ عليه السلام تنهنجو خرچ ته ڪونهي، رهائڻ وارو ته مان رب العالمين آهيان، تون ها ڪر، تنهنجي ها ڪرڻ سان، تنهنجي وعدي ڪرڻ سان مان پنهنجي نبين جي لڄ رکندو آهيان. نبي چوندا آهن مان تيئن ڪندو آهيان. مان رب ته اهو آهيان جو قانون مٽائيندو آهيان. صالح جهڙو نبي هٿ کڻندو آ ته ٽڪر مان به ڏاچي ڪڍندو آهيان ۽ ٽڪر مان نڪرندي ڪانهي ڪا پر جبل مان به ڏاچي ڪڍندو آهيان جيڪا ڍڪي هوندي آ ڦر سوڌي هوندي آ. الله جو نبي جيئن چوندو آ مان تيئن ڪندو آهيان. تنهنجي لٺ ۾ پاور رکيم جو ڌڪ هنئي ته پاڻي ڄمي ويو. حالانڪ لٺ سان پاڻي ڦٿڪان ڪندو آ، هيڏي هوڏي ٿيندو آ، پر مان هن کي ڄمائي ڇڏيو. اي نبي تنهنجي لٺ کان ته تنهنجي زبان ۾ وڌيڪ پاور آ، تون هائو ڪر، هائو ڪرڻ تنهنجو ڪم آ، پوڙهي کي توسان رهائڻ منهنجو ڪم آ. درود منهنجي حبيب تي بلند آواز سان. ڏاڍي ڏاڍي اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما. موسيٰ عليه السلام فرمايو ڪراڙي هائو توسان وعدو ٿو ڪيان. توسان انشاء الله تعاليٰ وعدو آ، توکي مان پاڻ سان جنت ۾ گڏ رهائيندس. الله پاڪ جل جلاله امن والو جي فضل و ڪرم سان نبي وعدو ڪيو. ڪراڙي چي ته هاڻي هلي آ ڏيکاريانء. وٺي نديء جي ڀر ۾ وئي. نديء جي ڀر ۾ ٻيٽ آ، چارئي طرف پاڻي آ. ان پاڻيء ۾ ٻيٽ جي مٿان هڪڙي ننڍڙي دڙي ٺهي پئي آ. الله جي نبي يوسف عليه السلام جي مزار جي نشاندهي ڪراڙي ڪري چوي ٿي، پيارا موسيٰ! ان دڙي تي سهڻي حضرت يوسف عليه السلام جي قبر آ، نالو نشان ڪونهي، پڙ مٿان ڪونهي، مٽي مٿان ڪانهي، ائين سنئين سڌي زمين لڳي پئي آ، سال گذري ويا، ماڻهن کان ڳالهه وسري وئي، نه ڪو پٿر نه ڪو نشان آ. منهنجا دوستو الله جي نبي موسيٰ عليه السلام قبر جو کوٽائي ته الله جي نبي جو جسم سلامت نڪري آيو. ڪنهن جو جسم چئو حضرت ڏاڏي حضرت يوسف عليه السلام جو جسم نڪتو حضرت موسيٰ عليٰ نبينا عليه السلام پاڻ سان گڏ کنيو گڏ جو کڻي روانو ٿيا ته سبحان الله دڳ ملندا ويا منهنجا ادا موسيٰ به نبي آ چئو موسيٰ به الله جو. ۽ جهڙو تهڙو نه، اولو العزم نبي، صاحب ڪتاب نبي، صاحب شريعت نبي، ڪلم الله موسيٰ تڪليما، جنهن سان رب ڪلام فرمايو. پر منهنجا دوست ان الله جي نبيء جي رهنمائي به اهو نبي پيو ڪري جيڪو ظاهر ۾ جان ڇڏي ويو آ. اهو گڏ آ ته رستو ملندو ويو، چئو سبحان الله. معلوم ٿيو ته مرڻ کان پوء، وفات کان پوء، الله جا پيارا بيڪار ڪونه ٿيندا آهن. چوندا آهن هاٿي جيرو ته لک، جي وري وري وڃي ته 2 لک. الله جو ٻانهو زنده آ ته به لک لهي، جي جهان ڇڏي وڃي ته هن جو اڃا مقام مٿي ٿي ويندو آ. حضرت موسيٰ عليه السلام جي رهنمائي حضرت يوسف عليٰ نبينا عليه السلام جو جسم ڪندو ٿو هلي. الله پاڪ جو نبي پنهنجي منزل تي پهچي ويو. رسول الله فرمائن ٿا، تون ته ان ڪراڙي کان به چٽ آن، مان محمد جو رحمت جو درياهه پيو چوئي گهر، اٺ گهري، وري چيومانء گهر، ته وري ڪا سوئا گهريئي، اڃا چيومانء ته گهر، توکي ڪراڙي جيترو به عقل ڪونه آيو، کڻي چوين ها ته يا رسول الله جنت ۾ گڏ رهاء ته رهايانء ها. تون ڪراڙي کان به چٽ آن. پر منهنجا ادا اها سڀ ڳالهه اٿو قسمت جي. ڪنهن جي ڳالهه آ؟ هڪڙو صحابي آ نه سائين، سرڪار چيس ته وضو ڪراء، پاڻي ڀري آيو. محبوبن وضو ڪيو. سل، گهر. اسألک مرافقتک في الجنة يا رسول الله ڇا گهران؟ گهر، بس هتي به توکي وضو ٿو ڪرايان، سهڻا اهڙو ڪو بندوبست جو جنت ۾ به توسان گڏ توکي وضو پيو ڪرايان. هتي به توسان گڏ آهيان، وضو جو پاڻي ڀري توهان جي خدمت پيو ڪيان. هاڻي انهي جي عيوض ۾ جيڪڏهن توهان جو رحمت جو درياء جوش ۾ آ ۽ فرمايو ٿا ته گهر ته ٻيو ڇا گهران؟ پٽ گهران، کير گهران، ڏوڪڙ گهران، ڌن دولت گهران، بخت گهران، نه نه ڪجهه نه کپي، اهي سڀ هتي رهجي ويندا. هتي به تنهنجي خدمت ۾، جنت ۾ به تنهنجي خدمت ۾. حبيبن ڪريمن جو رحمت جو درياء ايڏو جوش ۾ آ جو جنت ڄڻ وڏي ڳالهه آ. پاڻ فرمائن ٿا، او فلاڻا، غالباً حضرت حذيفه آهي، پاڻ فرمائن ٿا، حذيفه! اهو ته ڪم ٿي ويو، يعني جنت ته ملي ويئي، پر اڃا جيڪڏهن ڪو ٻيو گهرڻو ٿي ته ٻيو به ڏيانء. يا غالباً حضرت انس بن مالڪ آ. حضرت ربيعه، استاد ٿو ٻڌائي حضرت ربيعه، حضرت ربيعه رضي الله تعالٰي عنه جو نالو آ، اهو فرمائي ٿو، يا رسول الله ٻيو ڇا گهران؟ نبي چيو توکي ربيعه جنت ڏنم، ٻيو گهر؟ چئي ٿو قبلا بس جنت هجي، محمد مٺو. ڪندا ها، چئو سوالي سوال ۽ حبيب ڏيندو هو ۽ جنت به. پاڻ تڏهن ته فرمايو نه ته انا اول الناس خروجا اذا بعثوا ماڻهو جڏهن قبرن مان نڪرندا ته سڀ کان اول گنبد خضرا کان ٻاهر مان ايندس. انا خطيبهم اذا انصتوا جڏهن ماڻهو چپ رهندا ان ٽائيم تي مان محمد خطبو پڙهندس. انا مبشرهم اذا يئسوا ماڻهو جڏهن نااميد ٿيندا ان ٽائيم تي خوشخبريون مان ٻڌائيندوسان. ماڻهو چوندا نفسي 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 پسي مصيبت ۾ هوندا. حبيب جي ذات بابرڪات ان ٽائيم تي فرمائيندا انا لها انا لها انا لها اهو ڪم مان محمد مصطفيٰ ڪريم جو آ. او عائشه صديقه! هاڻي تون ٿي چوين ته مان پير نه سڄايان، جنهن واليء ايڏا وڙ ڪيا، جنهن قادر ايڏا ڪرم ڪيا، جنهن مون کي ايڏو نوازيو آ، مان ڇو نه ان محمد مٺي جي طبيعت چوي ٿي ته رب العالمين جي دربار ۾ سجدي ۾ پيو ئي پيو هجان. اصل ۾ ڳالهه آهي ته جيترو خوف، تقويٰ، پرهيزگاري، پاڪائي هوندي، اوترو ماڻهو الله ڏي رجوع ٿيندو. اسان کي الله تبارڪ و تعاليٰ جل جلاله ومن والاه پنهنجي عبادت جي شل توفيق نصيب فرمائي. اسان ڇو سست آهيون؟ عبادات ۾ ڇا جي ڪري سست آهيون؟ منهنجا دوست عزيز! جيڪڏهن ڪنهن ديني محفل ۾ ويندا آهيون ته پريشان، ير جان ڇٽي ته ڀڄون. ڦاسي ته وياسين پر هاڻي ڪڏهن جان ڇٽندي. منهنجا ادا نماز اها به ڏکي پئي لڳندي ڏاڍي. الله تعاليٰ جل جلاله ومن والاه فرمائي ٿو، اها نماز انهي ماڻهوء تي ڏکي لڳندي جنهن جي دل ۾ ڪدورت هوندي. جيڪي خاشعين هوندا، خدا کان ڊڄڻ وارا هوندا، رب جي ذڪر ڪرڻ وارا هوندا، پنهنجي مالڪ سان محبت ڪرڻ وارا هوندا، انهن کي اها نماز به اهڙو مزو لذت ڏيندي آ، جيڪو ٽائيم دنيا ۾ ملندن، چون ته جيڪر 24 ڪلاڪ نماز ۾ هجون. رسول الله جي هڪڙي مشهور حديث پاڪ آ، پاڻ فرمائن ٿا، چند ماڻهو اهڙا آهن، جنهن جي لاء جنت سڪندي آ. اصحابن چيو ڪهڙا؟ پاڻ نالا کنيائون، صلات پڙهه ته ٻه ٽي ٻڌايائين. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. حبيب الڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات فرمائن ٿا، پهريون اهو شخص آ جنهن جي دل مسجد ڏي لڙڪي پئي هجي. هڪڙي نماز پڙهيائين، اڃا ٻاهر نڪتو ڪو نه، ٻي نماز جو انتظار آ، الائي ڪنهن مهل ٽرپ واري ٿئي ته پڙهان، الائي ڪنهن مهل وقت اچي، معنيٰ هڪڙي نماز کان پوء ٻي نماز جو انتظار، اها ٻي پڙهيائين، وري ٽين جو انتظار، ٽين پڙهيائين، وري چوٿين جو انتظار، سومهاڻي جو لوڪ سمهي پيو، هي به ماني کائي ستو، ننڊ آئي، ڪلاڪ کان پوء کٽڪو ٿيو، اڙي! ڀلا سج نه اڀريو هجي، فجر پڙهان، ائين سڄي رات کٽڪي ۾ گذاري نماز جي شوق ۾ آ. الله تعاليٰ جو حبيب ٿو فرمائي ته قيامت جي ڏهاڙي جنت انهي جي لاء مشتاق هوندي. ان کي پئي ڳوليندي ته اهو ٻانهو مون وٽ اچي. منهنجا مٺڙا ڀاء عزيز! اسان بار نه سمجهون عبادت کي، نماز کي، خدا جي ذڪر کي، خدا پاڪ جي يادگيري کي بار نه ڀانئيون. پنهنجي شوق سان، محبت سان الله پاڪ جي عبادت ڪيون ته انشاء الله تعاليٰ هن جهان ۾ به ڀلائي ته آخرت ۾ به ڀلائي. حبيبن فرمايو جيڪو جواني ۾ جواني ۾ پرهيزگار آ ان جي لاء به جنت مشتاق آ. پوڙهو ٿيندو، گوڏا ڪم ڇڏي ويندا، اکيون ڪونه ڪم ڪنديون، چيلهه هاڻي ماشاء الله پوري ٿي وئي، هاڻي چوندو يار ٺهيو ڀلا هاڻي اٿي ويهي ڪونه ٿا سگهون هاڻي ته ڀلا مسيت ڏي هلون. اهو به شڪر آ. متان گهٻرايو ته هي مول صاحب اسان کي ٽوڪي ٿو. نه، اهو به شڪر آ جو ڀلي ڀلي ڀاڻ آئي، سا به نه ڀلي چئبي، پر بهتر ائين آهي جو جواني کان وٺي ڪري خدا جي عبادت ڪجي. جي جواني ۾ ئي خدا جي عبادت ڪندو، رسول الله فرمائن ٿا ته ان جي لاء به جنت مشتاق آ. ٻيو، عابد. عالم ۽ اهو بادشاهه جيڪو عادل هجي، عدالت ڪري، حڪومت جي هوندي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين پڇن ٿا، يا رسول الله! اوهان جو مقصد ڇاهي؟ حاڪم مان مراد ملڪ جو بادشاهه؟ پاڻ فرمائن ٿا، ها، ملڪ جو بادشاهه ته مراد آ، پر هر اهو ماڻهو به ان مان مراد وارو آ، جنهن جي هيٺان چار ماڻهو هجن. ڪو قبيلي جو وڏيرو آ، ڪو پنهنجي ڪنهن مدرسي جو چڱو مڙس آ، ڪو اسڪول جو چڱو مڙس آ، ڪو يونين ڪائونسل جو چڱو مڙس آ، ڪو تعلقي جو چڱو مڙس آ، ڪو پنهنجي راڄ ڀاڳ جو چڱو مڙس آ. اهو به حاڪم جي حڪم ۾ آ. جيڪڏهن اهو به عدالت ۽ انصاف قائم ڪندو، نبي ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي ذات بابرڪات فرمائن ٿا ته ان جي لاء به جنت مشتاق هوندي آ. ۽ نمازي جيڪو دنيا ۾ ئي نمازي ٿي ٿو رهي ۽ عادتي نمازي ٿي ٿو وڃي ان جو ته الله تعالي مقام ئي نرالو ڪيو آهي. حديث پاڪ ۾ ايندو آهي جڏهن مرندو قبر ۾ ويندو الله تعالي جا ملائڪ چوندا من ربک ومن نبيک وما دينک تنهنجو رب ڪهڙو تنهنجو نبي ڪهڙو تنهنجو دين ڪهڙو. نمازي هوندو دنيا ۾ نماز سان محبت هوندي. ان ملائڪن کي چوندو، دعوني ان اصلي، او ملائڪو مون کي ٿورڙي مهلت ڏيو ته مان نماز پڙهي وٺان. قبر ۾، قبر جي اندر ڇڏيو، ملائڪ چوندا، رب ڪهڙو ٿي، پڇاڻو پيو ٿئي، نبي ڪهڙو ٿي، تنهنجو دين ڪهڙو آ؟ هو وري ورندي ڪهڙي ڏيندو، ڇڏيو ته نماز پڙهان. ملائڪ چوندا، يا اله العالمين عجيب تنهنجو ٻانهو آ، دنيا گذاري قبر ۾ آيو آ، قبر ۾ پڇئونس ٿا ته دنيا ۾ ڇا ڪيو هئي، رب ڪهڙو ٿي، نبي ڪهڙو ٿي، دين ڪهڙو ٿي، هتي پيو مون کي چوي، اسان کي پيو چوي ته ڇڏيو ته مان نماز پڙهان، ان کي ڇا ڪيون؟ الله تعاليٰ فرمائيندو، جيڪو قبر ۾ به مان الله جي سجدي جي لاء مشتاق آ، چوي ٿو ته ڇڏيو ته مان نماز پڙهان، ان ٻانهي تان ملائڪو پڇاڻو معاف آ. انهي کان ڪهڙي پڇا ڪندؤ، ان جي لاء جنت جا دروازا کوليو، اهو هاڻي ئي جنتي آ، ڇا جي ڪري ته هن کي نماز جو فڪر لڳو پيو آ. منهنجا مٺڙا، تڏهن ته رب ڪريم فرمايو نه، قد افلح من تزڪيٰ، بيشڪ اهو ڪامياب آ جنهن پنهنجو تزڪيو ڪيو، وذڪر اسم ربه، ۽ پنهنجي رب جو يادگيرو ڪيائين، فصليٰ، ۽ الله پاڪ جي نماز ادا ڪيائين، فرض پڙهيائين، خدا پاڪ جي نمازن کي قضا نه ڪيائين، تزڪيو ڪرڻ، پاڻ کي پاڪ ڪرڻ، الله پاڪ جل جلاله امن وارو جو ذڪر ڪرڻ ۽ نماز پڙهڻ، اها ئي ڪاميابي آ، جيڪڏهن توهان سان چاهيون ٿا الله ۽ الله جو رسول اسان تي راضي ٿي پوي ته خدا جو ذڪر ڪيو، تقويٰ وارا ٿي پئو، پرهيزگار بڻجي پئو، نمازي بڻجي پئو ته انشاء الله ٻيڙا ئي پار ٿي ويندا. درود منهنجي سائينء تي بلند آواز سان. وري ٻيو دفعو اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. منهنجا ڀائرو عزيزو منهنجي حبيبن ڪريمن صلي الله عليه وسلم ذڪر الله جي، تقويٰ پرهيزگاريء جي ۽ نماز پڙهڻ جي تمام وڏي فضيلت بيان فرمائي آ. جيڪڏهن اسان انهن ڳالهين تي غور ڪيون ته انسان 24 ئي ڪلاڪ نماز جي حوالي هجي. پر الله پاڪ جي دين ۾ آساني اٿو. ذڪر اسم ربه ان جي تفسير ۾ مان پڙهيو ته رڳو لا اله الا الله يا الله الله چوڻ ذڪر ناهي. حالانڪ لا اله الا الله چوڻ به افضل الذڪر لا اله الا الله. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمائن ٿا سڀني ذڪرن ۾ افضل ذڪر آ لا اله الا الله. الله جا ٻانها، خدا جا ولي اڪثر ڪري نقشبندي هجن، قادري هجن، سهروردي هجن، چشتي هجن، ٿورڙو فرق آ. ڪهڙو؟ قادري طريقي وارا، غوث الاعظم جيلاني وارا، پيران پير جا مريد، انهن کي مرشد جو حڪم آ ته ذڪر ڏاڍي ڪر لا اله. لا اله. لا اله. ڏاڍي ڪيو. وري هڪڙن جو چوڻ آ بزرگن جو ته اهو ساڳو ذڪر آ پر تنهنجي زبان بند هجي، چپ تنهنجا نه چرن، تنهنجي دل چوي الله هو، تنهنجي دل چوي لا اله الا الله، تنهنجي زبان مان اکر نه نڪري، تنهنجو قلب خدا جو ذڪر ڪري، يادگيرو ڪري. منهنجا دوستو عزيزو اهو بزرگن جو جدا جدا طريقو آ، مشقون ڪرائيندا آهن نه جيئن مشق سپاهيء کي، فوج کي، بابا ههڙي طريقي سان مشق ڪر ته تنهنجي فوجي ڇانوڻي ۾ تنهنجي زندگي سٺي گذرندي، توکي ٽريننگ هوندي. الله جا ولي به اهي ذڪر جون ٽريننگون ڪرائيندا آهن. ڪو ڪهڙي نموني سان ڪو ڪهڙي نموني سان. اسان جا مرشد حضرت پير سائين محمد راشد رحمة الله عليه قادري طريقي جا ها، تنهنجي ڪري ذڪر ڏاڍي ڏسيندا ها. سندن فرزند سيد محمد صبغت الله شاهه اول سعيد آباد جي علائقي اوسي پاسي ڪاٿي آيو، اتي رات گذاريون، مغرب کان پوء به ذڪر ڪيائون، وري تهجد جي ٽائيم تي حڪم هو، وري به ذڪر ڪيائون، ڏاڍي قادري طريقي جو. فجر جي نماز پڙهي اشراق پڙهي هاڻي وڃن پيا. انهي علائقي ۾ ڪو درويش رهندو هو انهي زماني جو، اهو پير سائين سان ملڻ آيو. ملاقات ڪري ڪچهري ڪيائون. پير سائين کي چيائين هڪڙي ڳجهارت آ. ڇا آهي هڪڙي ڳجهارت؟ ڪهڙي؟ چئي ٿو چرخو ائين چور جو ڀونء ڀڻڪو نه سڻي، تنهان پوء وڃي تور ته سون برابر سٽ ٿئي. سمجهي ويو مطلب؟ توهان قادري طريقي وارا ٿا چئو لا اله الا الله لا اله لا اله. اهو ڏاڍي ٿا ذڪر ڪيو، اهو ڏاڍي نه ڪيو. چرخو ائين چور، ڀونء، ڀونء چئبو آهي زمين کي. چرخو ائين چور، جو ڀونء ڀڻڪو نه سڻي، معنيٰ زمين تي به آواز نه وڃي. توهان هتان جو ذڪر ڪيو آهي ته وڃ کڏڙو کڻي وڃي کنيو اٿو. ايڏو ڏاڍي ذڪر نه ڪيو، تنهان پوء وڃي تور. پوء اهو جيڪو سؤٽ توهان کي ملندو ذڪر جي صدقي وارو، آهستي وارو، تو تنهان پوء وڃي تور ته سون برابر سؤٽ ٿئي. پاڻ فرمايو، تنهنجي ڳجهارت مون ڀڳي، هاڻي منهنجي اچئي ٿي. چئو، چي چرخو ائين چور، جو ستن کي سار ٿئي. چئو سبحان الله. چرخو ائين چور، جو ستن کي سار ٿئي. تند ٻڌينس تڪڙي ۽ ڏاڍي ٻڌينس ڏور، پوء تنهان پوء وڃي تور ته ماڻڪن کان مٿي ٿئي. الله وارن جي ذڪر تي تنقيد ڪانه ڪبي آ ڀا، جيڪي آهستي ڪن ٿا سي به ڀلا، جيڪي ڏاڍي ڪن ٿا سي به ڀلا، سڀ ڪنهن جو طريقو آ، جيڪو دل ۾ ڪري ته به سبحان الله، جي زبان سان ڪري ته به سبحان الله، مقصد آهي رب جو يادگيرو. مقصد ڇا آهي؟ مان تفسير ۾ پڙهيو ته قد وذڪر اسم ربه ان جو مطلب ڇاهي ته هر اهو ڪم جنهن ڪم سان الله ياد اچي اهو خدا جو ذڪر آ. جنهن به ڪم ۾ خدا جو يادگيرو اچي وڃي اهو ڪم خدا جي ذڪر ۾ شمار آ. ان جو وڏو تفسير آ جي بيان ڪبو ته سڄي زندگي گذري ويندي. بيان ڪونه کٽندو، ڪنهن رن زال کي منهنجا ڀاء جيڪڏهن مدد ڪندين ته هي عورت آ هن جي مدد ڪيان الله راضي ٿئي اهو به ذڪر آ. يتيم کي ڪپڙو وٺي ڏي انهي نيت سان هي مظلوم مسڪين آ هن جي مدد ڪيان الله راضي ٿئي اهو به ذڪر آ. مسجد ۾ تون الله جي راهه ۾ ڏئين ٿو انهي نيت سان ته الله جو گهر آ خدا جي راهه ۾ ملندو. اهو به تنهنجو خدا جي ذڪر جي لاء آ. ڪنهن غريب مسڪين کي ٻانهن کان وٺي واٽر ٽپائي ته انڌڙو آ، مجبور آ، هن کي خدا ڪاڻ واٽ لڳائي ڇڏيان، الله تعاليٰ فرمائيندو اهو به تنهنجي عبادت ۾ شمار آ. حتيٰ ڪه اماطة الاذي عن الطريق صدقة، رسول الله فرمائن ٿا واٽ وڇون ٿو وڃين، رستي ۾ ڀتر پيو آ، ڪنڊو پيو آ، لام پئي آ، اهڙي شيء آ جيڪا ٿڏي واري آ، ان کي نيڪ نيتي سان هٽائيندي اهو به تنهنجي عبادت ۾ شمار آ. اسان جو دين وسيع آ، اسان جي دين ۾ ڪشادگي آ، اوهان ڪهڙي به نموني سان ان دين تي عمل ڪندؤ انشاء الله تعاليٰ اهو خدا جي ذڪر ۾ شامل ٿي ويندو. رب العالمين شل توهان جا اسان جا ٻيڙا پار فرمائي. خدا جي حبيب جي صدقي الله سائين پنهنجي ذڪر جي توفيق نصيب فرمائي. هاڻي انشاء الله وري اڳتي حياتي هوندي ته ڪجهه عرض ڪندس. ٽائيم پورو ٿي ويو آهي وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمدلله رب العالمين جنهن سنت نه پڙهي آهي سنت پڙهي وٺو.